از می گپه که فکرای مختلفه و بدون یگو علت امی دوستا از یک دیگه خو دوره و امروز ای موقع را فراهم کده که مو تمام د بانه سالگرد بابا مزاری اینجا یک جای شنی، تبادل افکار کنی، قد یک دیگه خو شناخته شنی، یک دیگه خو بشناسی، از خیالات یک دیگه خو استفاده کنی. و یک قول داکتر علی شریعتی د یاد مه مایه، موگه وقتی دو فکر یک جای موشه، صدها دریچه آگهی د بله هر دوی شی واز موشه. و امروزنه جمشود به خاطر ازی که آدمای بسیار کلان کلان، دانشمندا اینجی جمع شده، علما جمع شده، خاصاً استاد ربانی، ای بلده ازی مردم بسیار زیاد سبق آموزه، بسیار زیاد خوشاینده. گپایی که مثلاً استاد گفت، آقای رفیعی گفت و کوهزاد درو موگه، مو آزرا همیشه ضرورت دره که امو کسایی که بری از مو قربانی داده، امو کسایی که بری از مو خدمت کده، جان خو ره قربان کده، اونا را د یاد خو بیلی، به خاطر ازی که اینا الگویه د بین آزرا، اینا نمونه مبارزه و جدوجهد د بین آزرا. مو اگر اینا را زنده میلی، معنای شی ایه که مو تاریخ خو زنده میلی، معنای ازی ایه که مو قوم خو زنده میلی. دیگه از امروزنه پروگرام، ما توسط ازی پروگرام قابل ازی نیستم که مردم خو پیغام بدم. البته از قوم خو خواهش مونم که هیروز خو ره، قهرمانای خو ره مو باید از یاد خو نبرم. بسیار زیاد تشکر. مهربانی. امروز سالروز شهید عبدالعلی مزاری بود و امیتر دیگه برنامه شی بود که گیت توگیدر. دمزی حواله شمو چی تاثرات درین برای قوم؟ امزینجی توسط اینمی رقم گروپای فرهنگی، اینا در رابطه شدن قد جیغ فامیل استاد شهید در ایران. بعداً اینا امی روز را یک نام دادن و چند برنامه گرفتن. امروز در کل دنیا 5 جوزا روز تولد بابا که استه در کل جایا که استه در کل دنیا گرفته موشه. یقیناً یک اینتر کارای گای گای ولو در نظر مردم بسیار ریزه مایه، مگر بسیار کټه پیامدها از خود خو داره. یقیناً برنامه خوبی داشتن. و دومین یک سوچ ازی دوستا د ازی حواله که پروفیشنلز را جمع کده بودن. گیت توگیدر خو بسیار زیاد موشه، جلسات بسیار کټه کټه موشه، مگر یکی اینا سلیکت او کسایی کدن که تعلق د هنره و خصوصاً ازی پیش هم هنر هم مختلف هنرها بوده، مگر امو دوستایی که د فیلم، د ایڈیٹنگ، د فیلم جور کدن و د TV تعلق داره، زیادتر اینا را اینا کوشش کدن تشویق کنه. یقیناً کار بسیار حوصله افزا استه، یک کار خوبه. هرچند که دوستا، ما یالی د اسپیچ خو هم گفتم که مو عموماً ای تمام کارهایی که امروز موشه، اینا یک تسلسل سابقه داره، مو اونا رو باید نادیده نگیریم. یعنی هر چیز را ایر نگیم که تازه ای کار شده. مثلاً کار میچید استه 4-5 سال پیش شده، مگر ای آیدیا را ازی پیش شاید کدام کسای دیگه هم اپلای کرده باشه. گاه یک قسمی دیگه بوده، امروز یک قسمی دیگه. در مجموع برنامه بسیار برنامه خوب و تشویقی و ما خود ما شخصاً امروز یک عده دوستا را دیدم که ازی پیش واقعاً ندیده بودم. جونیر دوستا، دخترا، بچا که نو آمده و می‌خوایه فیلم مستند جور کنه. مو چون یک بلوک جایا به حیثیت برنامه‌های سیاسی دمی دوران از مو مردم امی رقم ویدیوز می‌خواستن. یقین کو چون د گیر از مو یک پروفیشنل تیم نیه، اینمزی مسئله، اینمزی که اگو داکومنتری جور شونه، دنیا می‌خواستن از مو، مگر نبودن. دیگه وقتی که اینی رقم گروپا پیش مایه، ای کار قوم را آسان مونه، کار می‌تونه مطلب بهتر پریزنتیشن از این تمام مسائل مو توسط دیگه دوستا موشونه. یک د جای توسط اسپیچ موشه، توسط تحریر موشه، یک د جای امروز توسط میڈیا موشه که او فیلد مو کمی داشتیم و یال امیدواری است که بسیار نو نو دوستا روی دروی مایه و نتیجه شی نسبتاً بسیار خوب است، پروفیشنل است. تشکر. د حواله امزی سالروز شهید بابا عبدالعلی مزاری و امیتر که گیت توگیدر که است، پروگرام امروز اینجا گرفته شده د زیر اهتمام هزاره تریبیون، شمو د زی حواله چی بوگین؟ هم د عبدالعلی مزاری، شهید عبدالعلی مزاری را کم بوگین، امیتر کم از خاطر گیت توگیدر. امروز که مو آمده بودی بلده د حواله سالگرد اول مولا علی و علیه السلام و دویم سالگرد بابا مزاری شهید از مو که بلده هزاره قوم بسیار جدوجهد کدن. هر دویشان شهید بودن و هر دویش ولادت شی تقریباً د سیم روزا که استه شد. بسیار خوشایند بود که گیت توگیدر شد. امو قوم که دل میده یا او پریشان، مطلب ناامید شده، یک امیته گیت توگیدرا که استه ای بسیار خوشاینده که مردم مونه و یک جای موشه و امو غم خو ره، وقتی غم که مو دره بله دل مو که امو 2500 زخم که لگیده، مو امو ره از یاد خو رئی کدو. بلده شی امی تر پروگراما شونه خو بسیار خوبه، خصوصاً بلده نوجوانا تا که اونا کم ریفرشمنت گرفته باز پیش لایحه عمل زندگی خو ره بهتر متاثر کن بلده خو جور کنه. ازی خاطر بسیار بهترینه. السلام علیکم. امروز نه تقریب د سلسله سالگرد بابا مزاری و بسیار خوب موقع است که امروز بچا د هزاره تریبیون که است ای پررونق محفل به پا کده و بچا ره تمام اونا که پروفیشنز است، از مختلف چیزا که است، مختلف اداره، مختلف چیزا، کالجیز، یونیورسٹیز، استاد، اگو کسبای که منی پروفیشنل دره، اونا تمام اینجی جمع شده، مردم خیالات یک دیگه خو خبر شده. بسیار خوب کاره، چون که مطلب مردم ره اینا یک جای جمع کده، دزی ماحول که تیت پرگ استه، ماحول تنشن استه، ماحول که مردم فکرای شی مطلب زیادتر منفی استه، یک خوب مثبت محفل استه که برای امی اثرات منفی که فعلاً منی برای جامعه از مو استه، اینا زایل شونه. و علاوه ازو که مطلب ما کتو غونم امی دو سه روز بسیار بابرکت روزا استه، دمزی روزا، روزای چیز، مطلب ولادت مولا علی هم استه، عظیم شخصیت منی عالم اسلام و باید مو امتر نه صرف او ره مطلب ولادت شی به حیثیت عام روتین وری که مو سالگردی، سالروز از خود خو می‌گیری، از شخصی می‌گیری، باید از اقوال شی، از تعلیمات شی، از مختلف چیزای، کتابای شی که است، اونا ره باید مو مطالعه کنی، او ره باید، علی ره باید بشناسی، مثلاً مزاری ره مو باید شخصیت شی بشناسی که برای چیز اونا زندگی و چیز قربانی، برای چیز قربانی داد اونا، برای چیز، برای هزاره، برای مسلمانا اونا قربانی داد. لهذا ما مطلب یک کټه مطلب کار فکر نم که اینا امروز اینا د محفل آمده و ای محفل که اینا سرشته شی کده، ما فکر نم یک ریزه کار نیه، بسیار کټه کار دزی ماحول و بسیار مطلب اینا که است قس غریب بچا استه، مطلب قس مطابق از وس خو کده زیاد مطلب اینا کوشش کده. ما اینا ره اپریشیت منم و امید دارم که انشاءالله امی تر کارای خوب خو ره برای آینده، برای جذباتی نباشد که برای یک روز وری امی تر، برای امسال وری که اینا گرفته بس دیگه سال اینا زیاد خو رئی کنه، برای همیشه انشاءالله یک بنیاد جور شونه که تمام ازی کارای خوب ازنا استفاده بیتنه. تشکر. بسم الله الرحمن الرحیم. برنامه را که امروز هزاره تریبیون گرفته بود به سلسله ولادت بابا مزاری، شهید پیر و فرزانه از مو شمایه و ما به نوبه خود خو از پوره تیم خو، الطاف صاحب، ضیا صاحب، سرخلیل، جاوید و عزیزی صاحب و سلطان صاحب که نیستن، به نوبه خود خو اینه آمدن از طرف پوره تیم خو کسته سالروز ولادت مولا علی را اول، چون 2 روز پیش ولادت مولا علی بود، تبریک و تهنیت موگیم بلده تک تک پیروان حضرت علی و از او گذشته امروز نه جشن ولادت شهید مزاری را به نوبه تیم خو کسته بلده تک تک پیروان بابا مزاری کسته تبریک و تهنیت موگیم. و در سلسله برنامه امروز پالوی ازی که مو می‌خواستی جشن گرفته شنه و یک یادبود باشه از پدر پیر فرزانه از مو شما، یک گیت توگیدر شنه، یک پروفیشنل گیت توگیدر شنه. گرچه بعضی دوستا گفتن که فرست تایم نیسته، اما متاسفانه مو خبر نداشتم از این جریان. یک گیت توگیدر شنه، یک گرد همایی شنه که دوستا باین گرد هم، بعض صحبتا شنه، درد دلا شنه، گفتنیایی که استه، امو طور یک آمیختگی پیدا شنه به حساب ازی که مو شما یک دیگه خو بشناسی، هزاره تاون یک آمیختگی پیدا کنه با مهرآباد، مهرآباد امی طرف یک رفت آمد باز شنه، مو هم دیگر بشناسی، یک رفت آمدها شنه، یک پل ارتباطی جور شنه. به مو خاطر امروز نه جشن از مو خاص مختص به می خاطر بود که امی گدرینگ از مو بسیار در یک شکل دوستانه، بسیار در یک فضای خوب، بسیار در یک فضای سالم گرفته شنه. به مو خاطر هم کسته تیم از مو امی شش هفت نفر که هستیم، نهایت تلاش ازنا د 2-3 روز امی بوده که امی یک فضا را بلده امزی مبتکرین از مو، بلده امزی پروفیشنلز از مو، بلده امزی حرفه‌ای از مو پیدا کنه تا اینا بیسنه کنار هم یک جای شنن دوباره. گرچه اگر دوستا گفتن که سالهای قبل هم بوده، ولی خب بینی ماحول پیدا شده یا یک شرایطی پیدا شده که رفت آمدها کم زیاد نیسته. به مو خاطر ما گفت یک زمینه جور شنه که اینا دوستا باین کنار هم، یک گفتنیایی که دارن، صحبتایی که دارن، با هم بیشین، گفت و شنید کنن، یک پیاله چای بخوره به حساب شی آزرگی شی، یک چی شنه دیگه، گیت توگیدر بسیار دوستانه شنه. ناظرین، امروز شما دیدین که سالروز شهید بابا عبدالعلی مزاری بود و امیتر یک برنامه دیگه قد ازی قاطی که بودک، گیت توگیدر، یعنی تمام پروفیشنل ره کوی کده بود که اونا مطلب هنجی هنر خو نشان بیده. او هنرا که مطلب منی TV هسته و امیتر د میڈیا تعلق شی باشه یا د منی ایجوکیشنل امیتر تعلق شی باشه، د منی کمپیوتر تعلق شی باشه، اونا ره اینجی دعوت داده بود. د حواله نمزو کسته یعنی برنامه جور شده بود د زیر اهتمام هزاره تریبون که اینا جور کده بود. مو اینا را، بسیاری مردم اینا را تشویق کده بودن و امیتر از ناظرین شمو هم گزارش است که شمو امی برنامه را دیدین و امیتر د ذریعه نیت خو، د ذریعه مطلب ایمیل ادرس خو اینا را تشویق کده تا که اینا پیش رفته مزید ترقی کنه. قد ازی می چیت تیم خو، مره و الطاف حسین را اجازت بدین. خدا حافظ.